چے تبدیلی آورت تو؟ تو اے نعیم دلپل صاحب ءَ انچو سالے نوکری کنگ ءَ چے تبدیلی آورت تو؟ دروت و دراہ باتے منی گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ گوستگیں روچا نعیم دلپل و شہزاد روہ ءِ یک سوتے سوشل میڈیا شنگ کنگ بیت کہ اے سوت ءِ چیزے بندانی سرا بلوچ راجا ناوشی ظاہر کتگ ات و سوشل میڈیا نعیم دلپل ءِ اے سوت ءِ خلاف ءَ وڑ وڑیں پوسٹ شنگ کتگ ات۔ ہمے درگت ءَ ڈاکٹر حنیف شریف ءَ یک وائسے ہم شنگ کتگ کہ ظاہر انت تو ایز آرٹسٹ دستخط کتگ کہ تو اے لبزاں گوشگا ئے تو اشانی سرا متفق ئے و نا کہ مارا شوق است ڈنی ملک ءَ در پہ در بوگ ءِ۔ آ وتی وائس توکا دگہ چی گوشی بیا اشکنی، بلے آئی چہ پیسر مئے چینل ءَ سبسکرائب، اے ویڈیو لائک و شیئر الم بکنے۔ سلامت باتے۔ استیں کہ بایدیں پاکستان ءِ نیمگا برو۔ حق یا، اے من غلط گوشگا ہوں، حق نی۔ اگاں پاکستان ءِ نیمگا روگائیں و آئی تھاٹس ہمیشاں کہ بلوچستان ءِ جیڑہ حل کت کن، گڑا یقیناً پوزیشن یا بھی سرکاری عہدہ ءِ سرا بھی بلوچستان ءِ جیڑہ حل بکن، گانا جنگ ءِ ضرورت نہیں۔ اگاں آئی ءَ را محسوس بی کہ بلوچستان توکا لہتے مردم استیں آ نفرت پیدا کنائینگا ہوں، نفرت ءِ بیج بند کنگا، اول سرا وتی بند بکن۔ اول سرا نعیم دلپل صاحب وب ءَ استیں وتی کش و کرے کہ ہمے مردماں بلوچستان ءِ حقاں بداں، بلوچستان ءِ حقوقاں بداں۔ مئے توکا کسارا شوق نی در ملکا نندگے، مئے توکا کسارا شوق نیستیں، استیں و ترا ذلیل و خوار و بزگ بکنگے، و ترا کوشارینگے۔ ہچ گونڈوارا شوق نی، ہچ جنینارا، ہچ شاریارا شوق نیستیں کہ وتی دوئیں چکانا یلہ بداں۔ اگاں نعیم دلپل صاحب را محسوس بی کہ ما اے مردم استی نفرت کے بیج بو رہے ہیں، اگاں محسوس بی کہ محبت توم کشگی ہیں، گڑا نعیم دلپل صاحب اول سر بیتے اے مردمانا استیں حقاں بداں، بلوچستان کے ہمیں حق گار، ہمیں پوزیشن سرا حقاں بداں۔ اگاں واقعی سرپد بی حق دات کن، اگاں واقعی سرپد بی کہ تو ایک آرٹسٹ یے، تو کہ یک آرٹسٹ یے، تو ایک گانا ہی بنائینگا، یک گانا ہی حصہ ہے، ایشی مطلب ہے تو سائن کتا داتا کہ تو یہ لفظ کے گوشگا اشاں چی تو متفق ہے۔ تو سائن کتا داتا کہ بلوچستان مردمانا استیں جنگ بیکاریں چیزے، دعویٰ بیکاریں چیزے، جنگ و دعویٰ چی مسئلہ حل نہ بی۔ شر ما بلوچا کدی گوشتا کہ ما جنگ و دعویٰ کنا؟ بلوچا کدی گوشتا کہ ما ترا بکوشارنا؟ پاکستان طاقتور ہیں، پاکستان کرا ریگولر آرمی استیں، پاکستان کرا ٹینک، پاکستان کرا ڈرون استیں، پاکستان کرا میزائل استیں، پاکستان کرا دنیا و جہان فنڈنگ استاں، پاکستان کرا مذہبی مردم استاں۔ اے درائیں مردماں باوجود بلوچ کسانکیں کلاشنکوپی وت ما وت جنگ و دعویٰ، وت ما وت ناراضی، آبرو کا سوال تھا ورنہ ایک تنکا ہوا سے لڑتا کیا۔ نو مصیبت اشیں کہ بلوچ وتی ذات ءِ واسطہ و جنگا نہ نا، وتی غیرت ءِ واسطہ جنگا ہیں، وتی آؤکیں پشپد ءِ واسطہ جنگا ہیں۔ گانے توکا شما گوشگا ہے کہ بلوچ ءِ پشپد ءِ شر کنگ ءِ واسطہ جنگ مکنے۔ اینچو سال ما جنگ کنگا نہ آں، نہ کتا، چے داتا شما؟ یہ تو شما انو پوزیشنانی سرا ہے، شما انو بلائیں بلائیں عہدہانی سرا ہے، شما انو ایڈمنسٹریشن آئے، چے تبدیلی آورت تو؟ تو اے نعیم دلپل صاحب انچو سالے نوکری کنگا چے تبدیلی آورتا تو؟ تو میوزک توکا چے تبدیلی آورتا تو؟ استے کجام انسٹیٹیوٹ پچ کتا، کجام ادارہ پچ کتا؟ اے گپ ما ہما صورت ءَ ایر کناں کہ وہدے پکا بہ بی کہ نعیم دلپل پاکستان۔ منی جندارا مہردرنز ویڈیو ٹوٹل متعصب ویڈیو، تعصب پورے ما ایسرا رندا دگہ زمانی ءَ گپ جیں کہ ویڈیو توکا تعصب چی ما۔ مطلب، من ویڈیو نیمگا مبرے، من میسج غلطی سر ون۔ ما نعیما گوں دستبندی کناں، نعیم دلپلا گوں دستبندی کناں کہ اپرچونٹی انسان زندگی ءَ باز کے، انسان ءَ را موقع باز رسی، دیما روگ ءِ واسطہ، شر کاری پیش دارگ ءِ واسطہ موقع رسی۔ موقعانی یلہ دیگ شریں چیزے، حرابیں گپے نہ۔ اگاں نعیم صاحب متفق ہیں کہ بلوچ بزگ نہ، اگاں نعیم صاحب متفق ہیں کہ بلوچ ذلیل و خوار نہ، اگاں نعیم صاحب متفق ہیں کہ بلوچ ءَ را جیڑہ نہیں، بلوچ ءِ جیڑہ ہمیش ہیں کہ ما استی جاہل آں، پترتگاں، آہاں سیاست کنگ ءِ کوشش نہ کتا۔ زندگی ءَ اگاں منا موقع رسے ویڈیو سرا گپ جنگ ءِ، من ترا پیش داری کہ ویڈیو توکا چکا نفرت ما بلوچ ءَ را تقسیم کنگ ءِ چکا سوال پرابلم۔ بلوچستان ءِ آزادی ءِ درگت ءَ ہوں گانے جنگو۔ منی چونئی پرسنلی اختلاف اشیں کہ تو دو اسٹینڈانی دیاما تو حالت جنگا موجود ہے، تو اسٹینڈ زرتا پاکستان ءَ را نازینگا ہے۔ پاکستان، بابا، ملک حالات جنگ ءِ توکا ایں۔ پاکستان نو ہر کس ءَ دیما آہگ ءِ موقع داں، پاکستان ہر کس ءَ را میوزک کنگ ءِ موقع داں، پاکستان ہر کس ءَ را استیں پلیٹ فارم مہیا کنگ ءِ موقع داں۔ این سی اے دروازگ پچ باں، اے اسے قسم قسم انسٹیٹیوٹانی دروازگ پچ باں بلوچ ءِ واسطہ، بلوچ ءَ را قسم قسم۔ تو ہمیچو پاکستان ءَ را کہ جنان کنے، تو ہمیچو پاکستان ءَ را کہ پشت ءَ دکا دیان کنے، تو ہمیچو کہ پاکستان ءَ را کمزور کنان کنے، خزانہ ءِ دپ پچ بوان بی۔ پرچہ کہ کامن سینس ءِ گپے نا، او چونائی ءَ بنیادی صورت ءَ فنکاریں مردمے، فن آئی ءِ شوق ایں۔ سرکاری عہدہانی سرا بوگا پد ہوں انگا ڈہلے جنگا لج نہ کن۔ سرکاری عہدہانی سرا بوگا پد ہوں گٹارے جنگا لج نہ کن۔ سرکاری عہدہانی سرا بوگا ہوں بلوچی گانے جنگا لج نہ کن۔ من توکا بلوچی ءَ را دیما برگے واسطہ جہد کتا۔ آئی ءَ نیو جنریشن ءِ توکا بلوچی میوزک ءَ را یک نہ یک پیمی ءَ سر کنگ ءَ کمک کتا، قابل تعریف ایں۔ بلوچ ءِ چکے، بلوچ ءِ فرزندے، قابل تعریف ایں۔ دنیا ءِ توکا اسسمنٹ ءَ غلطی با، انسان غلطی کنا، بلے ایشی مطلب اے نہ ایں کہ ما استیں یکدم مایوس ببیں کہ نعیم صاحب استیں، چوش ما ایشی ءَ انفالو کناں، من بلاک کناں، یا باز مردم سرپد بی کہ من انچیں گپے گوشاں کہ ہچ بلوچ ءِ واسطہ ہر ہرابیں گپ، ہر بلوچ ءِ واسطہ ہرابیں گپے۔ آ سرکار ایں، سرکار نہ ایں، آئی ءَ وتارا استیں بہا کتا یا بہا نہ کتا۔ تو اگہ بلوچیت ءِ دعویدار ئے، تو اگہ غیرت ءِ دعویدار ئے، ترا اول سر غیرت وتی کرا چہ اسٹارٹ کنگ لوٹی۔ تو اگہ بلوچی ءِ دعویدار ئے، گڑا اول سرا ترا وتی لبز ءِ توکا بلوچی آرگ لوٹی۔ تو اگہ سرپد ئے کہ نعیم دلپل صاحب ءَ گانا جتا و تئی دل آزاری بوتا و تئی قوم ءِ دل آزاری بوتا، گڑا تو اے وڑیں گپے مجا کہ نعیم دلپل ءِ دل آزاری بہ بی۔ یا تو اے وڑیں گپے بیان مکن کہ آئی ءَ را لازمی بلوچی خاندانی براتے، ترزتکی، ناکوزتکی، سنگتی، درست۔ زانے دنیا ءِ شتریں انسان ہمائیں کہ وتی گپ ءَ شائستہ رنگی ءَ ایر بکن و دیمے مردمے گپ ءَ شائستہ رنگی ءَ گوش بداری۔ منی جند ءَ را اولی رندا کہ من گانا اشکتگا، من کہ دیستگا، من انتہائی مایوس بوتوں۔ من واسطہ مایوس بوتوں کہ منی کرا نعیم دلپل وتی یک کرائٹیریا یا۔ من گوشتا، من چو توقع کتگا کہ ہمے کے پی خلیل و اے و بی کاراں ہمے پیما لازمی شہزاد راہ محسوس کتا، من مردمے ضرورت ایں۔ آئی آرٹسٹ ضرورت، آرٹسٹ بنیاد مرگان اشکنگ رسی بلوچ دیما روگا ایں۔ بلے پاکستان است وتی مقصد دیما استعمال کن، بلے کوک اسٹوڈیو را وتی پنچے پنجابی گانا جنگیاں، دو است یک بلوچی مانی کتا، پرواہ نہیں، بلے بلوچی را وڑی نہ وڑی موقع رسگا ایں، بلوچی را وڑی نہ وڑی پلیٹ فارم رسگا ایں، بلوچی را وڑی نہ وڑی دیما روگے راہ رسگا ایں۔ ما پاکستانی پروپیگنڈا حصہ بوگ، نعیم مبی، ہر کس بی، ہر آرٹسٹ بی، منی دلا، منا کم توری ما ایدم وتی گپا ایر کن۔ ما بہ آئیے حق آئیے چی پچ نگیریں، کیا سرپد بی کہ یہ پاکستان واسطہ گانا جنگی، ویل اینڈ گڈ۔ لہتے مسئلہ استا گیشینگ لوٹاں۔ تو سرکاری ملازمی ہے، پاکستان ترا مجبور کن بیا 14 اگست جھنڈا ہاستیں بجاں، تو کشگی نہ، تو مجبور ہے۔ تو استیں بلوچ ہے، استیں جاگہ یہ ڈائریکٹر یہ نوکری کنگا ہے، پاکستان گوشی کہ استیں منی استیں 23 مارچ ہیں، بیا منی 23 مارچ استیں، بیا ای کارا بکن، آ کارا بکن۔ لازم تو انکار وہ نہ کنے، نوکری ہے، بزگ ہے، چکا چار، مجبور ہے، نیوٹرل ہے، دل تی بلوچ واسطہ سوچی، بلے تو روے 23 مارچ ہے، استیں چوشینی کنے۔ فوجی وجہ اسکول یا کہاں چار گونڈو دستا پاکستان جھنڈا دیگ بین، گونڈو کشگی وہ نہیں، فوجی اندی گونڈو جھنڈا ہم جنا پرنسپل با، ماسٹر با، ہیڈ ماسٹر با۔ ای درائیں نم با، نو لازمی ای ادا تو بینیفٹ آف ڈاؤٹ ہے۔ ادا تو مردمانا گوشے بھئی لازمی تر کنے۔